Welcome back. تو ناظرین، اکثر بااثر افراد پولیس کا اپنے مقاصد کے لیے استعمال کرتے آئے ہیں۔ آج بھی ایک ایسی ہی کہانی سامنے آئی ہے جس میں پولیس بااثر افراد کے ہاتھوں استعمال ہو کر قاتل بن گئی ہے۔ کیا پولیس بااثر افراد کے گھر کی باندی ہے کہ جھوٹے مقدمات میں غریبوں کو پھنسا کر تشدد کا نشانہ بنائے اور ماورائے عدالت قتل کرے؟ کئی سوالات ہیں جن کے جواب ڈھونڈنا ضروری ہے۔ رحیم یار خان میں پولیس کی حراست میں قیدی کی موت نے سب کو چونکا دیا۔ ورثاء کے مطابق جیل میں قیدی کی موت پولیس کے تشدد کی وجہ سے ہوئی ہے۔ پولیس نے خود سوزی کا رنگ دیا ہے۔ کیا ہے حقیقت؟ اصلی شروعات جیڑھا ڳالھ ہے تاں میں ڳیا اپݨے پتر دی روٹی چا تے جیل تے، اتھاں اپݨے تھاݨے تے۔ جیڑھے میں تھاݨے تے ڳیا تاں میݙے پتر کوں تے میݙے اپݨا جمائی کوں گھدی ویندے ہن انہیں تے ریمانڈ گھنݨ واسطے، تے میݙا ݙوجھا پتر جیڑھا او کھڑا ہا تھیا تھاݨے تے۔ میں جیں ٹائم ڳیا تاں حاضر کھڑا ہا تھیا جیل تھاݨے دے وچ۔ ہوں میں اڳلے روٹی گھدی ہے، اندر رکھے تے میکوں آکھے، ابو آکھے، میکوں رحیم یار خان جیل آکھے کریندے پئے نی، تے ہݨ میکوں کوئی پیسے ٻیسے ݙے چھوڑ۔ میں کہیا، بھائی، تیݙے بھرا کنے پیسے ہن، جیں ٹائم تیکوں روانہ کریسے، تیکوں بھائی پیسے ݙیسے۔ اتھاں ہوں جیں ٹائم بھرا ول آیس، بھرا کوں پیسے گھدے نے، سے 200 روپیہ منشی کوں ݙتے، سے ولا گانے اکھیندا گاݙی تے چڑھیا، اتھاں خیر خوشی نال میݙا پتر ڳیا۔ جیں ٹائم جیل دے وچ پہنچیا، ہک رات گزریا، ݙوجھی رات سویرے عید ہئی۔ سویرے عید ہئی تے میکوں پہلے تھاݨیدار صاحب the phone آیا، تھاݨے کنے بھاویں جتھاں ہا، تھاݨیدار صاحب فون کیتا کہ تیݙا نمبر میں کنے منگے رحیم یار خان جیل آلے کہ تیں نال رابطہ کریسن، اپݨا نمبر آن رکھیں۔ سر، اوندا نمبر بند تھیا ہے۔ میکوں رحیم یار خان جیل دے وچوں کال آئی ہے کہ تیݙے بیٹے دا طبیعت خراب تھی ڳئے، ایندے بارے دے وچ مزید تیکوں ݙسایا ویسے۔ میں او نمبر اڄاں بند نہ تھیا، ݙوجھا کال سرکاری نمبر تے آ ڳئے کہ بھائی اسماعیل ٻولیندا پئیں، تیݙا عبدالرزاق بیٹا ہے؟ میں کہیا جی سر۔ اے او اپݨا خودکشی کر کے اللہ کوں پیارا تھی ڳیا، جلدی شناختی کارڈ چاتی آؤ، جلدی اپݨا لاش سنبھالو۔ اساں کوں اتھاؤں کال آیا، میݙا پتر نی آپ کوں گھٹا ݙے سڳدا، نی آپ پھاسی ݙے سڳدا۔ میݙا پتر خوشی نال ڳیا ہے، اتھائیں پہلے 8 مہینے جیل بھوڳ آیا، پہلے بھی ہوں پھاسی نی کھادی۔ میݙے پتر کوں وݙا رسی ڳلے پا تے اونکوں ݙکھایا اپݨے جان بچاوݨ واسطے۔ اساں انصاف منگدوں، ڈی پی او صاحب کوں ساݙا عرض ہے، اعلیٰ افسریں کوں ساݙا عرض ہے۔ اساݙا اے ماتم ساݙے گھر اچ پئے، اساݙے ٻچے دا شادی تیار رہی، ساݙے ڳانے بݨے رکھے ہن، اساݙے ہر چیز تیار رہی، ساݙے ٻچے نال اے حادثہ تھیا ہے، ظلم تھیا ہے۔ اساں کوں ظلم دا انصاف ملیا ونڄے، اساں کوں اعلیٰ افسریں دا، وزیر اعظم تک اساں کوں اپیل ہے کہ ساݙا اے آواز کوں سݨ تے اساں کوں انصاف ملیا ونڄے۔ جئیں ساݙے نال کیتی ہے، او اوندے اتوں پرچہ تھیا ونڄے، اونکوں سزا ملیا ونڄے۔ اساں کوں اے انصاف چاہیدا ہے، انصاف چاہیدا ہے۔ ورثاء تڑپ رہے ہیں۔ ہر شخص پولیس کو مورد الزام ٹھہرا رہا ہے۔ ہر شخص کے مطابق پولیس نے پہلے ملزم پر جھوٹا مقدمہ درج کیا، اس کو مدعی کے گھر لے جا کر حبس بے جا میں رکھا، اس پر تشدد کر کے ظلم کے پہاڑ توڑے گئے۔ اس کے بعد ملزم کو حوالات میں لے جایا گیا۔ ورثاء کے مطابق پولیس نے ان کے گھر سے ٹریکٹر، موٹر سائیکل اور بکریاں بھی غائب کر دی ہیں۔ پولیس افسران کی سفاکیت سے نوجوان ہوا ہے قتل۔ ناظرین، جس گھر میں خوشیاں تھیں، اسی گھر میں اب صف ماتم بچھی ہوئی ہے۔ شادی سے چند روز قبل پولیس نے مخالف پارٹی کے کہنے پر ایسی سازش رچائی کہ دلہا منوں مٹی تلے جا پہنچا۔ ورثاء کے مطابق پولیس نے رات کی تاریکی میں ان کے بیٹے کو کیا گرفتار۔ بوڑھی ماں منت سماجت کرتی رہی۔ پولیس نے پہلے بیٹے کو بنایا بدترین تشدد کا نشانہ، پھر بیٹے کو حوالات میں بند کر کے تشدد کا نشانہ بنایا۔ خوفناک تھی ڳئے سارے بھئی کیا جی پولیس آئی ہے انہاں دے گھر، کدی کوئی واردات ہی کوئی نہیں تھیا، کوئی مسئلہ ہی نہیں تھیا، اے شریف آدمی ہے، اے پولیس کیا دی آئی ہے؟ انہیں کوں ٻدھ گھن ڳئے، پولیس کنے رہ ڳئے، پولیس نے تشدد کریندا رہ ڳئے انہیں کوں۔ پرچہ تاں کوئی شے کونا ہا، انہیں کوں چار پیسے کہیں ݙے پرچہ کرایا، پولیس اپݨا ثبوت بݨاوݨا ہا بھئی بغیر پرچے اساں چا آیوں، انہیں پرچہ کرائے۔ اسیݙے چھوکرے اتھاں وی تشدد تھیندے رہ ڳئے۔ ولا جے اگر ہنے چالان وی کیتا کلھے کوں، ݙو بندے اتھاں اسیݙے ریمانڈ رکھے نے، اساں کوشش اچ ہاسے بھئی چار پیسے کتھائیں کر تے اساں ضمانتاں کرا ٻاہر کڈھیسوں، توں عید آ ڳئی ہے۔ ہک بیٹا عبدالرزاق جیڑھا او رحیم یار خان ڈسٹرکٹ جیل اچ انہیں اپݨا ایہو کر چھوڑیا، چالان کر چھوڑیا۔ چالان تھی ڳئے اتھاں ترے ݙینہہ، عید والے ݙینہہ دے نال ترے ݙینہہ کٹھے۔ تریجھا ݙینہہ عید والا تھیا، ہوں ݙینہہ سارا بیٹے کوں اتھائیں مار ݙتے نے، ہنے شو کیتے کہ خودکشی تھیا ڳئے۔ اتھاں سئیں پورے کیمرے لڳے پئن، قیدی ہن، اتھاں ہی انہیں دا عملہ ہے، اے کیویں ونڄ تے خودکشی کر سڳدے؟ خودکشی اتھاں اپݨے باتھ روم وچ، اپݨے جتھاں رہائش ہے ہاسپٹل وچ، اتھاں وی کونی، باتھ روم ہے کوئی ٻاہر ہک سائیڈ تے، او عملے دا باتھ روم ہے، او ہوندے وچ خودکشی تھیل ہے۔ ہو میں ݙٹھوسے خودکشی دی کوئی جاہ ہی کونی۔ اتھاں عملے دے اجازت کنے بغیر اپݨا باتھ روم چھوڑ بندہ ہوندے وچ کیوں پیا ویندے؟ اوندی وجوہات کیا ہے؟ او چھوڑ ہی نہیں سڳدے۔ قیدی انہاں دے باتھ روم وچ پیشاب واسطے، کہیں استعمال واسطے ونڄ نہیں سڳدا۔ ساݙے ٻچے نال زیادتی تھی ڳئی ہے، ظلم تھیا ڳئے۔ ساݙا ٻچہ پولیس نے بھاویں کہیں دے نال مل تے ماریا، بھاویں پولیس نے ماریا، اے ساݙے نال ݙو نمبری تھیا ڳئے۔ ٻچہ انہیں خود ماریا، زیادتی کوئی انہیں آپ خودکشی کݙی نہیں کیتا، خودکشی دی او جگہ ہی کونی۔ اساں خود اݙاہیں ڳیوں، او جگہ دا معائنہ وی کیتے، او جگہ ݙٹھے، سیف ہے، اتھاں کوئی چیز کونی جیندے نال او لٹک تے کر تے پھاسی کھا سڳے۔ جناب اعلیٰ، اسے کوں اعلیٰ حکام، ڈی پی او صاحب، جناب ڈی I جی صاحب تک اسیݙا التجا ہے، اساں غریب آدمی ہوں، اسیݙے نال انصاف تھیا ونڄے، اساکوں انصاف فراہم تھیا ونڄے۔ اساں غریب مسکین آدمی، اساں کہیں دے در تے ونڄوں؟ حکومت اساں کوں انصاف نہ ݙیوے تاں اساں کیݙے ونڄوں؟ برائے مہربانی خدارا اساں کوں انصاف ملیا۔ ورثا سراپا احتجاج ہیں۔ بوڑھا باپ کراچی سے بیٹے کو بچانے کے لیے آیا۔ 10 روز بعد گھر میں شادی تھی۔ دولہا حوالات میں تھا۔ پولیس ظلم کے پہاڑ توڑ رہی تھی۔ باپ کے مطابق پہلے اس کو جیل انتظامیہ نے یہ کہہ کر بلایا کہ اس کے بیٹے کی طبیعت خراب ہے، اور بعد میں جب باپ پہنچا تو جیل انتظامیہ نے خودکشی کا رنگ دے دیا۔ کیا پولیس اپنے جرم کو چھپانے کی کوشش کر رہی ہے؟ ناظرین، ورثا پولیس پر لگا رہے ہیں الزامات۔ ورثا کے مطابق جیل میں چوری کے مقدمے میں گرفتار نوجوان کو پولیس نے تشدد کر کے کیا ہے قتل۔ باپ منت سماجت کرتا رہا کہ اس کے بیٹے پر تشدد نہ کیا جائے، مگر بے سود۔ وہی ہوا جس کا ڈر تھا۔ پولیس تشدد سے نوجوان ہو گیا قتل۔ ورثا کے مطابق پولیس اپنے ظلم کو چھپانے کے لیے دے رہی ہے خودکشی کا رنگ۔ پتر عید والے ݙینہہ سمجھے ساݙے چھوکرے کوں مارے نے، ہک ݙینہہ پہلے ساݙا چھوکرا اتھوں چالان کر ڳئن۔ ول اتھاؤں سرکاری کنے فون آمدے جیل کنے جو تہاݙے چھوکرے دی طبیعت خراب ہے۔ 5 منٹ کنے بعد ولا فون کیتے نے تہاݙے چھوکرے خودکشی کیتی ہے۔ اتھاں کیویں عدالت اچ فون کر سڳدے خودکشی سارے قیدیاں دے وچ؟ نہیں کر سڳدا نا۔ اسے نال ناجائز کیتے نے نا، اساکوں حق ملیا ونڄے ساݙے ٻال دا۔ شادی ہوندی تیار ہے، وریاں بݨائی کھڑوں۔ خودکشی کون کریندے؟ اپݨی جوانی کون کھمدے؟ ہوندی شادی تیار ہے، ہوندے ڳانے بݨے رکھن، ہوندے وریاں بݨے رکھن۔ ظلم کیتے نے، اسے نال قہر کیتے نے پتر۔ ایویں تھی سڳدے؟ سارے جیل اچ کوئی بندہ اٹھی تے جے کھا سڳدے پھاسی؟ کتنے قیدی کھڑے ہوندن؟ ناجائز کیتے نے، ول اساکوں آکھے نے انہیں خودکشی کیتی ہے۔ مار کراہیں ول بعد اچ فون کیتے نے۔ میݙے پتر کوں پکڑ گھنے توں، میݙے پتر کوں دھک مارے نے، سنگھڑے نال کٹے نے، ہتھیرے نال کٹے نے، بے ہوش تھی ڳئے میݙا پتر۔ میں پتر تے ڈاہندے رہ ڳئے، میکوں چا چا پولیس سٹیندے رہ ڳئی۔ اتھاں پکڑیندے رہ ڳئے میݙے پتریں کوں، پاݨی ویٹ ویٹ میݙے ٻال کوں پیا کٹے نے۔ بے ہوش تھی ڳیا میݙا ٻال، میں اتوں ڈٹے، میکوں کٹے نے، میکوں ہک پاسے مارے نے۔ ساڳی میݙی گاݙی دے کاغذ رکھے نے پیٹی دے وچ، او میں کنے کڈھوائے نے، او کھݙے مارے نے، او میں کنے کیا تصویراں بھروائے نے۔ ساڳی گھن ڳئے، ساڳی تھاݨے گھن ڳئے، اتھے ہی میݙے پتر کوں کٹے نے تھاݨے چ، اتھے ہی سنگھرے نال کٹے نے، لتاں مارے نے، ایہ کیا کیتے نے؟ ساڳی جیل اچ میݙے پتر کوں جو نیتے نے، اݙاہیں آکھے خودکشی، میݙے پتر نہیں کیتی اے خودکشی، میݙے پتر کوں ملت تے انہیں مروائے۔ سچائی بے نقاب ہونی چاہیے۔ جیل میں قیدی کیسے خودکشی کر سکتا ہے؟ پولیس نے چوری کے مقدمے کے ملزم کو بدترین تشدد کا نشانہ بنایا اور پولیس کے تشدد سے نوجوان زندگی کی بازی ہار گیا۔ سچائی سامنے آنی چاہیے۔ ناظرین، پولیس کے اعلیٰ حکام کو چاہیے کہ وہ اس پورے واقعے کی تحقیقات کریں، سچائی سامنے لے کر آئیں، تاکہ پولیس پر اٹھنے والے الزامات کی تصدیق ہو سکے۔ اگر پولیس افسران ملوث ہوں تو ان کے خلاف سخت کارروائی کی جائے اور ورثا کو انصاف فراہم کیا جا سکے۔ پروگرام کا وقت اپنے اختتام کو پہنچا ہے۔ اسی کے ساتھ اپنی میزبان فرزانہ صدیق کو دیجیے اجازت۔ اللہ نگہبان۔